جی، پاکستان پڄ ڳئے، فیس بک بھریا پیا۔ جی۔ یہ نا جی، میں کڈھوں۔ صبر کر۔ کچے نہیں۔ یہ کڑاہی بݨدا پیا۔ چھٹ دے سندرا جی، چھٹ دے۔ بݨ ڳیا۔ ٹھیک ہے سر، دے رہے ہوں۔ صحیح بات ہوں۔ اے جوان دا تعارف کن سے کرے، منیر کوئٹہ۔ کوئٹے دا پنی دا علاج مار چھوڑے تے۔ جی ناظرین، جیویں تہاکوں ݙسیندے سے کہ یکا اساں کمپنی کریندے سے تے ماحول بݨیندے سے، کہیں ویلے کیویں، کہیں ویلے کیویں۔ اڄ بݨیندے پئے سے اساں پہاڑی تے بلوچ کی کڑھائی۔ انہیں پہاڑیں دے وچ اڄ کیتے سے اساں حاجی اختر توں آ ونڄ۔ اے جوان وی آ ڳئے اور بلوچی کڑھائی تہاکوں ݙکھیندے سے۔ اچھا، ہک ریکویسٹ میݙا ہے۔ ہاں جی۔ ساری کالو کوں سݙوا وا۔ کالو۔ کالو درویش۔ نہ سݙواؤ، رڄ جانے کالو۔ ہاں، کالو درویش خان والا۔ ہاں۔ درویش خان دی پوری ٹیم کوں سلام تھی ڳیا، نال وعلیکم سلام تھی ڳیا۔ ادا اے حاجی جمیل درویش خان، توں ساری ویڈیو تے ݙیہدا ہوندیں، لیکن کمنٹ وی کریں، کالو کوں ݙسیں۔ جوان آہدے جیڑھے ویلے ݙیکھوں کالو رڄدا نہیں، کالو کوں آہدے اساں رڄ ویندوں۔ میں کہیا کالو کوں درویش خان نہیں رڄا سڳیا تے اساں ہی نہیں سے رڄا سڳدے۔ ادا انوائٹ ہے کالو۔ کالو کوں آکھ اساں تینوں آندے پیوں، توں کوئی جا پتہ ݙس اپݨا۔ کالو دا جا پتہ ہے پیا، کالو بلوچ جوان ہے، جیڑھے ویلے جلسوں گھر جل کرسوں درویش خان دی۔ ہاں، کالو دے کول ونڄݨا ہے، حاجی جیویں وی کر۔ انشاءاللہ پہلی دے بعد آندے پئے سے، درویش خان سارا ویٹ کریسو، او پہلے وی اپݨا welcome کرن جیڑھے ویلے ونڄوں اساں۔ تے بلوچی سجی دا تہاکوں ماحول ݙکھیندے سے، میں بیک کیمرے دے نال وی ایݙو حاجی اختر عبرت وی اوݙو اپݨیاں ویڈیو بݨیندا ودے۔ اڄ ٻیا ٻیا لڳدا ودی، اڄ تیرا ذرا۔ ہݨ کیا توں آہدا ٻیٹھا ہیں؟ اوبا ڳالھ کر، اوبا ڳالھ، کیڑھا ڳالھ؟ ہݨ ݙسا۔ ڳالھ او جیڑھا میں سویرے تے 1.5 گھنٹہ آیا کہ نہیں پروگرام والا۔ یہ پروگرام کیا ہے؟ ہݨ سمجھا اینکوں شکیل، پروگرام کیا ہے؟ ابے کتنا سمجھے سی ہݨ۔ ہاں، ہݨ کیتا۔ ہݨ بݨیا ٻیٹھے، ہݨ سمجھاوݨ والا ڳالھ ہی کائنی۔ کیا ڳالھ مارے یار، توں ݙس۔ مگر پروگرام اگر منشی کیتے، پروگرام دا ڳالھ کر۔ لائیو دے وچ مرے۔ اسی پروگرام دا ڳالھ کریسن یاری۔ ݙیکھو یار، روزانہ پروگرام ٻدھیندے نے، اساں کہیں دا ناں تے کائنی گھدا۔ او ڳالھ ہے جی یار، او پچھوں ٹھیکیدار کوں تیز کریسن۔ ادھرے ہے ولا۔ او سٹ، او سٹ، سارا سٹ۔ میں اسے پیچھے بیک گراؤنڈ ساؤنڈ، یہ آواز کپ گھنساں۔ سٹ، سٹ چھوڑ، سٹ چھوڑ۔ جی، جی، ہاں۔ حافظ۔ ہاں، کائن ماسٹر حافظ۔ کرا گھنساں سب کجھ۔ منڈ سے میرے پیارے سوال بندہ رشتے ہو، سدی بھی سی۔ اے ڈبہ خالی تھی ڳیا۔ سلاد نہیں ویکھا پہلی واری ودھا ہی تھیا۔ سلاد کپے لا سے۔ ہاں۔